عسلامة ناس الكل، مرحبا بكم في الديريكت متاعنا اليوم. ان شاء الله تكونوا بخير وان شاء الله رمضانكم مبروك. الوغ كيما تعرفوا الديريكت هذايا يلي سي ان ديريكت اللي باش يتعدى زاد على الباج فيسبوك متاعنا، باج متاع التقية أكاديمية. دونك ما فيها باس انتوما معايا هوني في الديسكسيون، ما فيها باس زاد فو بارتاجي سور الباج متاع الديريكت هذايا، الباج متاع التقية أكاديمية مع أصحابكم. عسلامة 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 سمر، يعطيكم الصحة، ميرسي بوكو. B. Alors, c'est une petite série اللي باش نخدموها اليوم في سويعة من زمان وشوية. دونك باش نخدمو نعملو باش نركزو على اللي جاي في الباك، في السيسيون تاع باك عملناه ما بين الكنترول والبرانسيبال. اي او فور اي مزور منا باش نعملو ريفيزيون وباش نثبتو ستيل نتاع لي كيستيون اللي يجيو في الاكزامان برانسيبال كيفاش معناتها، ونحضر باش نكونوا حاضرين ليه. باهي. فوالا ما تنساوش اللي زاده الديريكت هذايا سي دون لو كادر نتاع لوفر نتاعنا تقية أكاديمي باردون. العرض نتاعنا شك على الباك. نعرفوا الناس الكل اللي العطلة هذه نتاع مارس سي ان ترومبلان، معناتها فريمون يلزمك تستغلها او ماكسيموم في الريفيزيون نتاعك، تحضير للباك برينسيبال. راهو التحضير للباك في العطلة هذه يلزم تكون مسكر الخدمة نتاعك الكل اللي قريته في البروميير تريمستر، البروميير ودوزيام تريمستر، مسكر الكور، مسكرين لي زيكزيرسيس، دوسيتكم كلهم منظمين. يعني لا بارتي كور وحدها، لا بارتي اكزيرسيس سيريات وحدها، كل فما خدمة زايدة مرحبا بها ما تكون منظمة. المهم النظام، وتعاودوا ترجعوا وريفيزي اللي عملتوه في الكلاس واللي عملتوه في السيريات من اول العام حتى لتوا au cours de cette période. هذاك علاش احنا حاطين لوفر نتاعنا نتاع شكب على الباك باش تبداو معنا في ريفيزيون في العطله هذيا. في الايكونومي هذيا مخصصه للريفيزيون نتاع التيم 1 والتيم 2 et le thème 3 نتاع بروغرام دو ليكونومي نيفو الباك بيان سور، وباش نحضروا بها بيان سور للباك بلون، لو تيم 4 اللي قاعدنا في البروغرام. ومع الباك بلون باش نبداو التحضير يعني نبداو الريفيزيون للباك برينسيبال. Donc c'est une offre qui est très très intéressante. N'hésitez pas à faire partager ما بيناتكم وما بين أصحابكم. ب كي نسكت شوية راني نقرأ شوية كومنتير. ها اوكي. فماش une petite question قبل ما ننسي الخدمة، une petite question que ce soit على الكور ولا على طريقة تاع الريفيزيون. ما يكفيش المشكل، الوقت ما يكفيش. اهوش تعمل يا سمر، الوقت ما يكفيش. اش معناتها؟ ça veut dire que l'objectif نتاعك نتاع ريفيزيون اقوى من الوقت ديسپونيبل. توليش تعمل تنقص في الاوبجيكتيف، نقص في الوقت اللي باش تخصصه لكل ماتيير. مثلا اذا كان انت ليكونومي تقول باش نعمل ساعتين بور رياليزي مثلا نقرا شابيتر الاول نتاع الكونسوماتور وما يكفيكش، ça veut dire quoi؟ ça veut dire que c'est pas suffisant. donc تولي تعمل ساعه ونص، تولي ساعه ونص للسيكسيون نيميرو 1 مع الشابيتر. petits objectifs de manière يلزمك تخلط له quelles que soient les conditions. يكون un objectif très raisonnable حسب الكاباسيتي نتاعك انت. أه جاي ما عرفتش مين تبدا. جو سي با تحكي على ليكونومي ولا لي زوتر ماتيير. اعمل تي بريوريتي وتي اورجونس. يعني شنو هي الحاجه الارجنت يلزمك تعملها؟ اسكو عندك كور ناقص؟ اسكو عندك شابيتر ناقص؟ اسكو عندك سيري ناقصه؟ من توا يلزمك تسكرهم الحكايات هذوما باش في البيريود دو ريفيزيون ما تقعدش وقتها تبربش وتلوج، خاطر حتى اصحابك مش يكونوا ديسپونيبل. سامحوني، مش يكونوا ديسپونيبل باش يعطيوك الكور من توا مادام عندك شويه وقت. وبالنسبه للايكونومي سهل ياسر، تبدا من الكونسوماتور من التيم 1. باهي. الوغ ميكرو اوكي. اوكي. شمس حديثك الميكرو. Ça y est, madame. بابا قل لي. لا سي بون مدام. الحمد. اوكي. اوكي. باهي. Allez, انا تو باش نبدا الكيستيون نيميرو 1 اللي هو بيان سور سي ان كيو سي ام. نوصيكم حاجة، الكيسيام في الباك باش يجيكم لو ايتام بالنمر نتاعو، معناتها عندكم 4 ايتام. يلزمك اوبليغاتوارمون تحط الايتام تقول له راهو في الكيستيون نيميرو 1 وتكتب له
la lettre t'as la bonne proposition معناتها A B وإلا C وإلا اللي هو c'est très important يعني إذا كان ما يلقاش la lettre نتاع البروبوزيسيون حتى لو كان la justification أنت عاملها صحيحة ça passe pas t'auras pas la note malheureusement B B نحل الميكرو إذا كان فما une intervention ok إذا كان vous voulez intervenir في question معينة نحل الميكرو y a pas de souci on partage مع بعضنا آه، باهي صحيح هما لا ماجوريتي فعندي صاحبتكم سالتني قالت لي بيسكو الشابيتر نتاع ولا لا بارتي نتاع كونسوماتور اي برودكتور يعني الميكرو ركزوا عليها برشا في الباك عام ناول دونك بروبابلومون ماهيش باش تجي عام الجاي في الباك سنة نو سي با فري tout est possible في الباك ما تقمر بحد شيء ما فماش قاعده نمشيو عليها الناس الكل مادام جاي في البرانسيبال ما يجيش في الكونترول مادام جاي عام ناول ما يجيش سنة نو با دو تو ما تعرفش عليها سي امبريفيزيبل حضر روحك وكهو لاي سيتوياسيون بي allez نتوكلوا على ربي نبداو الخدمه نتاعنا alors l'item numéro 1 ML elle détient un budget de 20 dinars. Et le prix d'impôt de yaourt est de 0,500 millim, 0 dinar 500. Le prix d'un paquet de lait est de 1 dinar 200. En dépensant la totalité de son revenu, yani consommateur sraf budget متاعو الكل, elle peut acheter. Attaque 4 propositions. Alors, شنو هي الطريقة أنتوما pour être sûr de la bonne réponse؟ شنو هي اللي يلزمكم نجربوا تعملوا؟ مدام، نجربوا معناها نضربوا الكل ويلزمنا معناها نلقاو الفاندينا أغلي فيها الفاندينا هي الصحيحة. Exactement. خاطر احنا à la base نتاعنا le consommateur عنده un budget qui le معناتها qui limite les dépenses نتاعو اللي هو le revenu qui doit être égal à x p de x plus y p de y. في l'exemple نتاعنا يلزم puisque قالك il dépense la totalité du revenu يعني أي proposition يلزم le niveau de dépense نتاعنا يكون بالضبط قد الرevenu اللي هو 20 دينار. Alors, احنا شنو باش نعمل؟ باش نبداو بالبروبوزيسيون A. قال لنا 16 pots de yaourt et 10 paquets de lait. شنو نعملوا؟ باش نحسبوا le total des dépenses نتاع الحليب والياغورت. C'est tout simplement, on va faire 16 pots de yaourt, donc la quantité 16, fois le prix نتاع الياغورت اللي هو 0,500 plus اللي صرفناه على الحليب اللي هي الكونتيتي نتاعو 10 et le prix il est à 1 dinar 200. Si on fait le total, alors, partie متاع الياغورت c'est 8 et la halib c'est 12. Le total يعطينا 20 dinars. Donc, normalement, c'est ça la bonne réponse. معايا ولا لا؟ Exactement. Sauf que أنا خوافة. أنا باش نكون متأكدة اللي هي la bonne proposition là je suis sûre mais يطمئن قلبي شو نشوف البي والسي ودي شنو يعطينا. alors أنا كي نجي نحسب البي ça veut dire que le consommateur m'a acheté 18 paquets de lait. Alors 18 fois 1 dinar 200, ça me fait 21 600. Et là, c'est au-dessus du budget interne, il est égal 20 dinars, B غلطة. نمشي للproposition C. اللي فيها le consommateur مصرف كان على الياغورت شري 45 pots de yaourt. Alors, le total des dépenses internes, bon, نكتبوا dépenses, hein. Les dépenses totales متاعنا هي 45 fois 0 dinar 500, ça nous fait 22 dinars 500. Kif kif, c'est au-dessus du budget du consommateur. Donc, c'est Ralta. Et D, alors, c'est 16 paquets de lait. On a juste les quantités. Hein. Nous le 16 paquets de lait, donc 16 fois 1 dinar 200 plus 10 pots de yaourt, 10 fois 0, 500. Lorsqu'on fait la somme, le total, 24 dinars, 200, toujours au-dessus du budget. حتى لو كان تجي proposition نلقاو اللي dépenses نتاعنا أقل من البودجي يعني مثلا 15 دينار راهي سي با une bonne proposition راهي غالطة خاطر هو قالك في لينونسي نتاع ليتام قالك راهو le consommateur il dépense la totalité de son revenu donc قد اللي صرفوا يلزم يكون صرف فلوس الكل
هذا هو. Alors, aider bien sûr donc غلطة. La méthodologie pour réussir le QCM, c'est que يلزمك كل proposition تقراها تشوف كانها صحيحة. Bien sûr, il faut la justifier. والآخرين غالطين, tu dois être capable بينك وبين روحك تعرف علاش هي غلطة. علاش الغلط هذاك يخليني ما نختارش la proposition. Juste حاجة بركة indication. تنجموا في الكي سي ام يعني vous justifiez اللي ثلاثة الآخرين غالطين. Donc la quatrième هي الصحيحة. J'espère que فهمتوني. باهي. Allez, on avance, mais là. Euh, باهي. Question numéro 2. Item 2. Alors, la courbe d'indifférence. باهي ça marche حالك الميكرو. Ouais. madame. Oui, ça marche. Oui, ça marche. مرحبا. Est-ce que في justification نعملوا جست اللي كتبتي انت في الاول وكاهو ما نزيدوش حاجه اخرى؟ Exactement. Exactement. هذاك برك. هذا اوكي. برك اللي باش تعملوا في جوستيف. هذا برك. دونك انا باش نجي هنا باش نحط له راهو الأ باش نكتب له كان لي دو ليني هذوكم باش تعرفوا راهي مادام ساهله راهي خدمه مش صعيبه. مادام ما نجموش نخدموا باك عمليون. هو هذا باك عملي هذا يجي في اه، البرانسيبال. هذا هذه اي ريت هذا محلاه. خاطر باش جاي في نورمال. البرانسيب. اي جاي في البرانسيبال. مو بون ان كيو سي ام راهو بيسكو فيه 0.5 pour le cochage ou 0.5 points pour la زعما justification. مادام زعما ما ما يجيك يجيناش احنا السنة هكا. ان شاء الله يجيك خير من هكا. شنو المشكل؟ ان شاء الله يجي اسهل من هكا. اسهل تخافش من انت. حق من حق ما فهمناش. انت حضر روحك لاي سيتوياسيون يا شمس. انت مادامك حاضره وتعرف روحك شو خدمت وتعبت ما تخاف من حد شيء. اي سيتوياسيون تنجم تجيك tu es capable de la résoudre y a pas de souci. كون عندك ثقه في روحك هكا هاو. باهي حازم باش نحل لك الميكرو جوست سمر وشمس سكروا لي ميكرو ماشي لكم ميرسي بوكو. حازم يحب يجاوب على السؤال هذا يعطيني جوست الريبونس نتاعك لحظه بركه باش نلوجك ونحل لك الميكرو. وي حازم. مدام. باب. دي كرواسون خاطر ديما الكونسوماتور ينقص في الإيكغيك باش يزيد في الإكس. هات خلينا نقرا لي بيلي ساعه. Pour un niveau d'utilité donné, la courbe d'indifférence est هنا باش يعطيك les formes قال croissante décroissante croissante puis décroissante décroissante puis croissante. انت شنو هي la réponse A ولا ال B ولا ال C ولا ال D؟ البي. ال B. donc باش نحطو قدامنا هوني باش نحطو لحظة بركة c'est la réponse D. il est important نكتبو la lettre نتاع la bonne proposition. لحظة بركة خلينا نعمل un petit rappel على الcourbe d'indifférence. تتذكروها ولا لا الcourbe d'indifférence؟ اي نفكر هنا مادام. انت عندك أي un repère هكا ولا لا؟ في ان اكس دي زابسيس. شنو في الاكس دي زابسيس؟ مجموعة دي كومبينيزون عندهم لو ميم نيفو ديوتيليتي. لحظة برك الاكس دي زابسيس قد سؤالي شنو اي فيه؟ اكس والفوق ايكغيك. صحيت. فيه الكونتيتي du bien x والاكس ديزوردوني فيه la quantité تاع le bien y. La courbe d'indifférence c'est le lieu géométrique qui fait la liaison ما بين tous les points اللي هما qui représentent tous les paniers de x et de y qui procurent au consommateur le même niveau de satisfaction U. هكا ولا أي حازم؟ أي باهي. Allez, elle forme نتاعها graphiquement, c'est une forme décroissante. Qu'est-ce qu'on peut, comment on peut justifier? Allez, شو نقول؟ نجاوب مادام. اللي خلي حازم هو اللي يحب ياخذ الريبونس. La courbe d'indifférence est décroissante. هكا ولا؟ هكا نبداو أعطيني. الريبونس نتاعنا. نسمع فيك حازم. Le consommateur dispose de renoncer à une quantité de bien Y pour avoir une quantité supplémentaire de bien X. صحيح. Juste, on va perfectionner le phrase نتاعك. Donc, شنو باش نقولوا؟ Pour un niveau pour d'utilité donné, هكا ولا لا؟ Si le consommateur يا حازم désire augmenter la quantité de biens X d'une unité supplémentaire, il doit renoncer la quantité de biens Y tout en gardant le même niveau de satisfaction.
Bravo, Alik. Donc, si le consommateur désire ou elle souhaite ou elle veut tout simplement augmenter la quantité d'un bien, la quantité consommée d'un bien, peu importe le bien, qu'il soit X ou là, qu'il soit Y, qu'est-ce qu'il doit faire? Il doit abandonner ou elle a renoncé, abandonner une quantité de l'autre bien pour maintenir le même niveau d'utilité. Il y a un حتى تعمل الأولى pour maintenir le même niveau d'utilité. إذا كان أنت تحب من البانيي من البوان هذايا مثلا البانيي A YA والبانيي A هذاك فيه quantité XA تحب non j'aurais dû faire attendez ça n'est rien alors on va supposer عندك deux paniers مثلا هنا le panier A فيه XA et YA وتحب تعدل panier B. Ça veut dire que tu veux augmenter les quantités de Y. باش تلقى روحك من X, tu vas réduire les quantités consommées obligées عليك باش تنجم تقعد géométriquement parlant تقعد sur la même courbe et donc يعني تقعد avec le même niveau de satisfaction. B. Allez, on avance un petit peu نمشيو للإيتم 3 بدي شي شوية هكا لو كور نتاع التيم 3 هكا تسترجع شوية ذكريات شوية حاجات بدي شي شوية. أي مدام وي. Ça va. سافا ما يخوفش راهو يمكن انتم نتصور فما شويه تلامذه يسون ان بتي بو ستريسي خاطر يحسوا التيم 1 وتيم 2 بعيد ياسر فو لي صارت قصه ما بين الميكرو والماكرو مادام وهو هو الماكرو ماهيش ناقصه. مادام اي هو شمس هو ساهل التام هذا، ما ساعات فيه دي زيكزرسيز زاده معناها ما هم ساهلين. ما خاطر مره في الدفوار تاع الكونترول جاب لنا دركي فايق. ما يسالش سي با غراف يصيروا معناتها انت تشوف توا باش هذاك ناخذوا على علاش مادام انا ليكزارسيس نتاع الباك. اي شمس حتى لو كان فما ان نيفو دو ديفيكولتي مش باش يكون على طول ليكزارسيس، يخليك ديما تخدم مرتاحه. تون هذيك فما حاجه عملوها باش تبدا انت ديما عندك ثقه في روحك ما تخاف من حتى شيء. باهي جوست سكر لي الميكرو يا شمس، سكر لي اوكي الميكرو مادام. عجبنتي. باهي عليه نمشيو نتعدى الباج اللي من بعد نمشيو للايتم 3. في l'item 3 باش نتعداو للدوسي نتاع البرودكتور. Alors pour produire un bien donné, une entreprise, elle va utiliser une fonction de production qui est la suivante. قدامكم elle est bien affichée. attendez نزيد نكتبها هنا واش عليه نستعمل في البرويون نتاعي. que L et K égale 2 L puissance 2 tiers et K puissance 1 tiers. B. Si L égale 64, il y a une quantité de L, et si K égale 8, la quantité produite de ce bien est égale à. Alors, شنو طالب منا احنا هنا ترى؟ شو يحب من عندي؟ شو يحب يقول؟ أعطاني fonction وأعطاني quantité متاع les deux facteurs de production L و K. باش شنو نعاودوا باش مادام نستعمل؟ بالال والكاو Niveau de ونشوفوا production, madame. نيفو دو برودكسيون. Exactement. Donc, on Niveau- a une combinaison de production, combinaison productive, باش نحطها في الفونكسيون تاع production ونشوف شنو le niveau de quantité maximale اللي تنجم تعطيهولي tout simplement. L'eau. Alors كيما نفس الخدمة que في الكيستيون numéro 1. Logiquement يلزمك كل proposition تجربها وتشوف باش تشوف أنا هي la bonne proposition. Alors هنا قبل ما نحط لا lettre نتاع la bonne proposition باش نبدا نعمل calcul نتاعي. Alors pour la combinaison productive اللي هي L égale 64 et K égale 8. Alors on va calculer la quantité produite. On va juste remplacer كيما قلتو 2 fois 64 2 tiers 8 1 tiers. Alors يا تستعمل كالكولاتريس نتاعك ديريكت وتعطي الريزولتا، يا تحاول هكا شويه
تعمل هكا تفتفيته نفتفتوها نقولوا وين الكالكول نتاعي، نخرج لي فالور كل واحدة على روحها. باغ اكزومبل هنا خاطر هي واضحة شوية، 2 64 سي 8 فوا 8، دونك نجم نعمل انا 2 فوا 8 2 puissance 3، 8 2 puissance 3، 8 1 tiers باش نعطيكم الكوريجي اللي هما خذاو بيه، اللي هما خدموا بيه. بلوتو نعمل هكا. alors 64 c'est 8 fois 8 donc هذايا نردها 8 fois 8 puissance 2 tiers، 8 1 tiers، ومن بعد égal 2 fois 8 au carré هذيك ونحط l'exposant متاعها fois 8 puissance 1 tiers égale 2 fois 8 puissance 5 tiers جديدة شوية ثانية égale 2 fois 2 puissance 3 fois 5 puissance fois puissance 5 tiers خاطر 2 puissance 3 تعطينا 8 et من بعد égale 2 fois 2 puissance 5 égale 64 unités. نجي نشوف أنا عندي la proposition الA هي الصحيحة c'est 64. نحط نكتب proposition نتاعي اللي عملناه توا لو كالكول سي لا جوستيفيكاسيون دوموندي في الكوريجي نتاع الباك. وراهو تنجم من هوني تحط لا فالور وتتعدى سي تو. هذاك لو ديتاي هاكا اللي مثلا ما نعرفش يعني يحب يستعمل الديمارش هذيك ولا ما عندوش ثقه في الكالكولاتريس يبدا يخدم باليتاب حتى يوصل للريزولتا. الوغ نجم نحلك الميكرو بيان سور لحظه بركه. اوكي اوكي وين مالك نسمع فيك هاي نسمع فيك ملاكة. مدام حبيت نسألك اسكو نكتبوه معناتها الكتيبة هذه الكل ولا لا؟ جست ولا جست نحطوا الريبونس؟ ما تنجم حتى من هوني ديريكت 64 تكتب إذا أي كان أوكي بالكالكولاتريس نتاعك معناتها عطاتك لو بون ريزولتا. أي أوكي به الوغ فماش اون كيستيون هوني نجم تحلي الميكرو سي بون حليت كي نحطو قد لقينا طول. فوالا راني جاوبتك توا يا محمد جاوبتك توا. باهي جماعة فيسبوك ما تنساوش فو بارتاجي الديريكت مع أصحابكم سورتو توا بيريود دو ريفيزيون نتصور راهم قاموا توا قاموا شوية بعد التصبيحة متاع سهرية البارح. دونك كلموا صحابكم ما تنساوش سي توجور دون لو كادر نتاع شاكب على الباك تدخلوا على الباج نتاع ترقية أكاديمية باش تشوفوا لوفر اي بور بروفيتي من البيريود دو ريفيزيون اللي تبدا من توا. ريفيزيون رانا نبداو فيها قاعدين من توا يا جماعة. باهي غالية باش نحلك الميكرو. disponible utilise une version plus ancienne. باهي غالية الميكرو نتاعك ما نجمش يتحل دونك ميساج كان تكتب لي انا غالب. اوكي نحل الميكرو اذا كان فما انترفونسيون معناتها ولا سؤال سي با جوست بور دو participer plus tard à la discussion. قولي وي لي جاني حليت لك الميكرو باهي سي با غراف. باي نتعدى الايتم 4. alors l'item 4 c'est le partie thème 3 observer le contenu اللي عندنا. عطانا le PIB réel de la Tunisie en 2016 et en 2017 وحط لنا الباز 2015 سي دونك باش نفهموا اللي 15 هي لاني دو باز نتاعنا. جوست لحظه بركه عندي ان بوتي بروبليم في الميكرو. اي لحظه بركة. فوالا سامحوني بروبليم اللي قلته به. الوغ هنا باش نقرا توا لي بروبوزيسيون باش نحاول نفهم شنو الخدمه اللي انا مطالبه بها. الوغ قال لي en Tunisie entre 2016 et 2017 les richesses créées ont augmenté de 2,23%. donc هنا باش نثبت اللي هي صحيحه ولا لا apparemment je dois calculer un taux de croissance.
B. الثانية, le PIB en valeur a augmenté de 2,23%. أنا هوني ندخل بعد شوية على خاطر نقول شنو الفرق ما بين الأولى والثانية. هات خلينا نكمل نقرا السي والدي. في السي قال لي les richesses créées ont augmenté de 1,022. Donc يلزمني quand même نثبت نحسب التaux de croissance. ومن بعد يقول لي le PIB nominal a augmenté de 2,023 milliards de dinars. Alors هنا شوية calcul نمشي البرويون تاعي ونبدا نخدم بطرف. Alors هنا ما بين 2016 و 2017 شو اسمه لو تو دو كروسونس اللي انا يلزمني نحسبه باش نثبت لي فالور صح ولا لا؟ annuel. سي لو تي سي ا. دونك يلزمك تقول سي لو تي سي ا وتكتب الفورمول نتاعو خاطرك انت قريتو في وسط البروغرام تاعك. دونك اون اي اوبليجي دو لو كالكولي. نبداو بالفورمول. لو تي سي ا du PIB réel de l'année bien sûr 2017 في العام هذاك احنا باش نقيسوه égal PIB réel de l'année 2017 اللي هي l'année TN على PIB réel de l'année اللي قبل 2016 TN-1 نحي -1 والكل نضربه في المية. Alors je vais faire le calcul. allez-y كان عندكم les calculatrices تعطيوني تكتبوا لي les valeurs اللي باش تلقاوهم. égal 2,23. اي لحظة بركة يا حازم لحظة بركة. 2.26 مادام لقيتها. لحظة بركة مي خلينا نحط لي فالور نتاعي 92 84 نتاع 2017 واللوطا 90,81 moins 1 fois 100 égale 2,23%. Alors a priori يا اما الA يا اما الB هي اللي صحيحة. فوالا ب يا اما الA يا اما الB هما اللي صحاح. يقول القايل شنو الفرق ce qui est sûr c'est غلطة خاطر 1,022% ça c'est pas le taux de croissance اللي انا لقيته. ب فما شكون متلامذة يحسب ليفولوشن بالكوفيسيون ملتيبليكاتور صحيح ولا نجمو نحسبوه ولا لا ليفولوشن نتاع البي بي؟ أي نجم. ب كان انت باش تعمل كوفيسيون ملتيبليكاتور تاع البي بي نتاع البي بي قداش نلقاو؟ alors on va faire الفورمول نتاعو coefficient multiplicateur du هو PIB réel voilà de de l'année 2017 sur le PIB réel de 2016. exactement par rapport à 2016 هي الفورمول نتاعو اش تقول ناخذ PIB réel تاع 2017 والPIB نقسمو على PIB réel 2016. Alors, je note les valeurs نتاعي 92,84 divisé par 90,81 égale تراح قداش تلقاو؟ exactement باش نلقاو 1,022. donc فما تلامذة صحيت فما تلامذة باخت la proportion C alors que غلط علاش خاطر كان جات صحيحة الكوفيسيون ملتيبليكاتور احنا نعرفوا اللي ما عندوش unité qui تحسب coefficient multiplicateur, ce n'est pas un pourcentage, ce n'est pas une valeur, une variation relative ou elle a une part. C'est un coefficient, tout simplement. نحطو معاه حتى unité. يعني السي علاش غلطة كان جات البورسنتاج ماهيش مكتوبة هذيك راهي تنجم تكون صحيحة. مي غلطة خاطر حتى البورسنتاج. Le PIB nominal a augmenté de 2,03 milliards. أنا مش نحسب علاش. قال لي البي بي نومينال أنا البي بي alors que انا صحيت احنا في التابلوش عندي البي بي ريال عندي البي بي ريال دونك ما بين الA البروبوزيسيون دي غالطه دونك دوفيس مانيش نتلهي بها راني شطبتها اش قاعد لي الA والبي ما بين الA والبي هي فيهم صحيحه الثانية مدام البي الثانيه قال لك لو بي بي اون فالور واحنا نعرفوا اللي بي بي اون فالور هو بيدو PIB nominal هو بيدو لا أي PIB a pris الريشيس كريي غلط. courant وهات نشوفوا PIB الآخر
PIB réel voilà en volume هو بيدو le PIB réel وهو بيدو le PIB à prix أبري كونستون. constant voilà donc وين هما حبوا يدخلوا لك الشك في كلمة valeur اوكي البي غلطة donc البروبوزيسيون صحيحة متاعنا هي la proposition A مادام tout كان جات simplement لو بي بي غيال معناها اخترت فين؟ اي كان جا البي بي وقال en volume ولا réel راهي صحيحة donc le petit a ou le petit a les richesses créées تمشي n'importe quel PIB hein قال richesse créée donc ça peut être معناتها valable للنومينال والا للريال donc ناخذوها quand même ناخذوها اما الاخرى قال لك directement PIB en valeur c'est faux donc c'est le petit a réponse نتاعنا هي ال A B فماش une petite question قبل ما نمشي للبارتي نتاع البروبلème économique هاي c'est bon B allez les questions numéro 2 هذا اللي جاي في الباك principal اوكي لحظة بركة ب ب سلام سلام يا جماعة فيسبوك شاركوا معنا شوية عادي سلام مرحبا مرحبا بكم يا جماعة يعطيكم الصحة ب allez نمشيو question numéro 2 اللي هو c'est un exercice على البرودكتور تاع taux de croissance هي exactement يا منصور أي. الفورمول نتاع التو دو كرواسونس تكتبها كيما عملتها انا والا la formule classique c'est le même résultat c'est juste une écriture mathématique qui change hein. c'est le même résultat باش نكتبو توا le TCA du PIB هو de l'année TN c'est le PIB quel que soit le PIB hein, معناتها valeur volume اللي هو TN moins le PIB TN moins 1 sur le PIB TN-1 le tout fois 100 donc تكتبوا هكا ولا كيف اللي عملتها من الأول c'est la même chose ça donne le même résultat ok je repasse à la question numéro 2 ben alors شنو عطانا في باك عام ناول عطانا la situation تاع une entreprise اسمها ONS qui produit des plateformes de jeux en ligne عطانا لو جرافيك اللي هو توا قدامكم نلاحظوا اللي في الجرافيك فما ان ايزوكون اللي هي la forme décroissante qui représente le niveau de production de l'entreprise et l'isocoût qui représente les contraintes budgétaires du producteur de l'entreprise. Ben, ونلاحظوا اللي فما un point de rencontre ما بيناتهم ce point هذا اللي هو le point C وعطانا deux autres points ال E وال F ما عطاني حتى معلومة أخرى لا عطاني الكو في اللي لونسي لا عطاني لي بري دي فاكتور لا عطاني فونكسيون لا حتى شيء باهي عطاني زاد un petit document texte un contenu texte je vais le lire brièvement خاطر قصير شوية شنو يقول لك au lieu de regarder les variations infinitésimales il serait intéressant de connaître comment la production est modifiée si l'on augmente tous les inputs dans les mêmes proportions. Dans le cas d'un doublement du panier d'input, le produit doit alors doubler ou la phrase elle est soulignée. باهي هي توا la partie شنو طالب مني توا شنو يحب alors قال لي en exploitant le graphique qu'est-ce que je dois faire يعني je m'intéresse توا كاين للجرافيك نغزل له مليح شنو اللي فيه نثبت فيه مليح قال لي déterminer les prix du travail W et les prix du capital petit r normalement هنا نكتبوها petit r
sachant que le coût total de production de l'entreprise est égal à 60. هون يعطاني معلومة جديدة اللي هي le coût total égal à 60. أنا نمشي البرويون متاعي نعرف اللي le coût total l'équation متاعو c'est WL plus R fois K في l'exercice متاعي il est égal à 60. Alors, les prix des facteurs, le coût des deux facteurs travail ou le capital, باش نطلعهم من الجرافيك. هكا ولا لا؟ الميكرو. اوكي الميكرو. وي ايمان حديد لك الميكرو. مدام باش نعملوا على خاطر عندنا ال ماكس والكام ماكس. اكزاكتومون اي. Donc, احنا شنو عندنا les ordonnées à l'origine, l'extrémum ou l'abscisse à l'origine. Et du coup, à partir du point E ou le point F, باش نجمو نطلعو les prix des deux facteurs. باش نبدا بالpoint F. Alors, عندي شنو نعرف عليه انا le point F عندي les coordonnées نتاعو. Le point E سامحني باش نبدا بال E. Les coordonnées نتاعو هو 0 0 3. Ça veut dire quoi? Ça veut dire que c'est une combinaison. Elle est le travail égale quantité de travail, c'est 0. Et le producteur, la quantité de capital qui est égale à 3. C'est la combinaison عندي. Ça veut dire quoi? Ça veut dire que si avec L égale 0, 60 اللي هو le budget نتاع le producteur الكل حطوا في l'achat نتاع le facteur capital. Et à partir de ça, je peux déduire le prix du capital. Et les quantités de capital, c'est égal à 3. Donc, 60, il y a 3, R, K, عندي 3. On R égale 60 sur 3 égale 20 5 unités, 20 unités. 20 unités monétaires. نفس الخدمة à partir du point F. Alors, au point F, اللي هما les coordonnées نتاعو عنده 12 et 3. Ça veut dire quoi? Ça veut dire سامحني مش 12 3 12 0. 0. 12 0. Alors, ça veut dire que le producteur بفلوس الكل شري une quantité de 12 unités de travail et bien sûr le capital c'est égal à 0. Alors, نبدا الخدمة نتاعي avec un capital, quantité de capital 0. 60 الكل صرفناها في l'achat نتاع le facteur travail. Et donc, je نعوض la quantité de travail égale W, 12 fois W. Voilà. Et نخرج W متاعي, c'est 60 par 12 égale 5 unités monétaires. نمشي نحط قدامي هكا نحطهم مليح مليح. W égale 5 باش نخدم بهم بعد. Et R égale 12. سامحني. R égale 20. شنو au niveau de difficulté تراه صعيب شوية شنو أموره l'exercice حتى لتوا سهل مدام. سهل سهل برشا enfin سهلة بارتير كلنا تعلمنا في الوقت البارتي نتاع في التيم 1 و 2 consommateur producteur à partir من droit de budget ولا من les coûts نطلعوا les prix des deux facteurs. B البارتي الثانية توا نتاع question numéro 1 هو قالك donner la signification économique du point C. La signification économique du point C. ترى شكون فيكم بدا يحضر ساعة تيم 1 الأولاد أمان؟ فما شكون بدا؟ أنا حضرت مدام. وأنا زادة مدام. Bravo. C'est le point de tangence entre la courbe d'indifférence et la droite budgétaire. اش معناتها point de tangence؟ معناها نسيت. l'équilibre C'est-à-dire معناها. point de Le point tangence. Le point de l'équilibre. Représente le panier d'équilibre pour le producteur. Voilà le point d'équilibre, le point d'équilibre de l'entreprise. B. Et tangence اش معناتها؟ Ça veut dire quoi tangence؟ أنا ما نفهمهاش الكلمة. فسرهي. Le consommateur dépense la totalité de son budget. ما تدخلش بعضك. Intersection.
أي ما نقولوش intersection يا أليش خاطر l'intersection cela suppose اللي أنا نعمل هكا tu vois sauf que هما باش فما un point de contact ما بين ليزوكون والليزوكو تماس. علاش أنا ركزت عليها exactement تمام علاش أنا ركزت عليها على التونجونس خاطر لا تونجونس نشوفوها à partir du graphique يعني عندها signification حسب الجرافيك نتاعنا sauf que في الكيستيون قالك économiquement parlant ok انت باش تعرفوا من الجرافيك mais ce que tu vas exploiter du graphique c'est les quantités نتاع la combinaison productive d'équilibre mais انت économiquement parlant ça veut dire quoi l'équilibre du producteur ça veut dire quoi Shams Le point de tangence là, madame. لا معناها le consommateur dépense la totalité de son budget à l'achat de Hmm. producteur là non producteur plutôt. اي alors لا فما شكون يحب اوكي هاي وماي اني جيتك وماي ما اوكي بالآ d'accord oui وماي معاك رانيا تعطيني signification économique Oui, قال madame, اللاين choix optimal qui معناه اللي بتاع l'entreprise, la production. اي Et le point de tangence entre le droit des Zuko et le courbe des Zucom, euh, euh, c'est donc les choix optimaux qui maximisent la production de l'entreprise. وش معناتها شوا اوبتيمال هذا هو السؤال هو economiquement parlant انت تو تشوف فيها في جرافيك شوا اوبتيمال مي تفسيره شنو هو عند البرودكتور ça veut dire quoi un point de tangence ça veut dire quoi point qui relie en même temps l'isocoup l'isocan ça veut dire quoi l'équilibre de l'entreprise هذا هو اللي Madame, حاجته Une ليه quantité à ne pas dépasser par le producteur. non non c'est madame, pas oui حازم respecte son coût total et maximise son niveau de production. B. Oh, c'est un point. هكا ولا لا؟ Donc, il représente une combinaison productive. C'est dans هذا l'équilibre هذايا c'est la combinaison productive. Ça veut dire quoi combinaison? Ça veut dire qu'on va combiner en même temps, on va utiliser en même temps une quantité du bien du facteur travail et une quantité du facteur capital. B. La combinaison productive هذايا composée قداش فيها من travail؟ بالعين هكا قداش فيها travail؟ 4 unités. OK. وقداش فيها capital؟ De, 2. 2. Donc, L متاعنا égale 4, le K égale 2. شنو هو Ah, l'avantage متاعها؟ علاش نعيطوا لها l'équilibre؟ على خاطر qui maximise. Qu'est-ce qu'elle maximise? La quantité produite. produit. Voilà. Elle maximise la quantité produite tout en respectant la contrainte coût du producteur. La contrainte coût du producteur ou de l'entreprise. هذه هي la définition économique نتاع le point C. Et حسب le graphique, c'est le point de tangence et qui se trouve en même temps sur la courbe, sur l'isocoup et l'isocampe. Bien. B. Alors, question numéro 2. عطانا une fonction de production. هنا شوية خدمة باش نخدموا شوية. Alors, في ال OK. B. في question numéro 2 عطاني la fonction de production انا ديريكت اول حاجه نعملها ديما نحطها قدامي لا فونكسيون قدامي باش ما نغلطش في لي chiffres et les valeurs 2 puissance 2 tiers L puissance 1 tiers et K puissance 2 tiers. Supposons que le prix du facteur travail W est égal à 5 et celui du facteur capital et de 20 unités monétaires, exprimer le TMST et puis déterminer analytiquement l'équilibre du producteur. B. هنا باش نعمل لكم remarque صغيرة.
Alors, qu'est-ce qu'on constate qui نقراو توا l'exercice معناتها اللي يخدم في الكيستيون numéro 1 والا ça veut dire اللي يخدم لقى de mauvais résultats والا اللي يخدم والا plutôt اللي ما خدمش يعني ça veut dire qu'il a raté la question numéro 1 شعملوا له هو اش قالوا له من بعد عطوه لي فالور باش ينجم يخدم باقي l'exercice. اوكي دونك ما تخافوش راه ما يجيكش اكزرسيس اللي اذا كان فما فالور ما لقيتهاش من الاول تو الاكزرسيس اللي راتي با دو تو راه اون تيان كونت il tient compte وقت اللي يعملوا لي زيكزامان il tient compte اللي ينجم ليليف يلقى روحه ديفيكولتي دونك نعطيو اكثر شانس باش يخدم ليكزامان نتاعو وهو مرتاح ما تخافوا من حتى شيء بور فو دير باهي on va exprimer le TMST تذكروا TMST ولا ليه شكون يعطيني الفورمول نتاعو ماذا بيا شكون ما شاركش حتى مرة PML sur PMK. مدام أي حازم قبيلة وانت معايا ألل شكون إيمان توا حليت الميكرو هاي أي إيمان أي قولي نسمع فيك تي ام اس تي شنو هي الفورمول نتاعو PMS في PMK. معايا إيمان مش أي اسمع ما فيك لو كان فهمت. تكرر مش اسمع فيك أي قولي PMS في PMK. صحيح c'est le rapport des productivités marginales des facteurs productivité marginale تاع travail الفوق productivité marginale تاع الكابيتال نعملوا un petit rappel شكون يعطينا définition تاع TMST ترى un petit rappel صغير Taux marginal de substitution technique. Lorsque le consommateur et le producteur désirent d'augmenter une unité supplémentaire de bien L, il doit renoncer la quantité produite de bien capital. اي انت شمس من قبيله البيان والكونسوماتور مع البرودكتور في بالك ولا ليه فطنت Voilà, madame. بروحك خلاص عادي oui. عادي un petit rappel ce que c'est le TMST alors le TMST c'est un taux de substitution et qui permet de mesure qu'est-ce qu'il mesure il mesure la quantité j'ai une quantité du facteur mais quel facteur du facteur Capital. capital à laquelle l'entreprise doit renoncer ça ne me fait pour obtenir une unité de plus du facteur مادام في الآخر اللي يقع البرودكتور ما نقولوش بيان معناها نقولوا input ولا نقولوا facteur de production خير فما تقولوش bien خليوها أكثر للكونسوماتور ok de plus du facteur travail et tout en gardant le même niveau de production نقعدوا ديما على نفس الكورب نتاع ليزوكون tout en gardant le même niveau de production. Ben, c'est juste un petit rappel. Hein. Allez, نمشيو توا للكالكول نتاعنا. On va déterminer ولا exprimer le TMST. هيت نبداو من الأول بالبي ام ال. تتذكروا كيفاش نحسبوها ولا لا مو نعملوا dérivé نتاع la fonction de production par rapport à L. هكا ولا لا égal. Alors, c'est باش نحط ال A هذيك ال 2 puissance 2 tiers تقعد كيما هي l'exposant نتاع ال L هو 1 tiers نهبطوا الوتا fois L 1 tiers moins 1 يعني moins 2 tiers fois K 2 tiers خليهم هكاك PMK نفس الخدمة نتاع الديريفي de la même fonction مرة هذه par rapport à K 2 puissance 2 tiers تقعد هي بيدها باش نهبط l'exposant توا نتاع الفاكتور كابيتال 2 tiers L 1 tiers والكاب شوالي l'exposant تاعها 2 tiers moins 1 يعني moins 1 tiers voilà les résultats اللي انا لقيتهم تو باش نمشي نحطهم نخدم بهم التي ام اس تي نعطي فيكم في الديمارش لا ميم ديمارش اللي تخدمت في الكوريكسيون تاع الباك هي بيدها allez 2 puissance 2 tiers 1 tiers L
moins 2 tiers. خذوا وقتكم وانتم كان جاكم l'exercice هذا على l'exposant etc. معناتها على الميكرو. Vraiment خذوا وقتكم pour éviter toute erreur في les exposants. ما تزربوش ما تدخلوش بعضكم. Ok. L 1 tiers K moins 1 tiers. Alors من الأول قالوا لنا نحيو هذايا واللي يقع نعاودو نكتبوه. نحيو أكل هذاك إيجال نخلي اللي نخليو نعاودو نكتبو اللي يقعد لنا اللي يفضل لنا 1 sur 3 L moins 2 tiers K 2 tiers واللوتا 2 sur 3 L 1 tiers et K moins 1 tiers. Alors باش نزيدو on simplifie encore plus. عندك ال 1 tiers واللوتا 2 tiers. ال 1 tiers هذيك باش تنحى وجست اللوتا باش يقعد لنا 2 نعاودو نكتبوها. نعاودو نكتبو شنو يفضل لنا زاده ايجال الفوق ما يقعدونا كان هذوما اللي بالليزيكسبوزون نتاعهم ك 2 tiers وهنا 2 fois L 1 tiers et K moins 1 tiers. نوصل هنا لكن ليتاب اللي نوصل هنا لليتاب اللي لي زيكسبوزون اللي عندهم اكسبوزون نيجاتيف باش نبدلهم البقايا نتاعهم. يعني ال L puissance moins 2 tiers باش نهبطها لوطا وال K puissance moins 1 tiers باش نطلعها tout simplement الفوق ونعاود نكتب شنو نلقى égal. allez عاد فوق كان ال K. alors K 2 sur 3 K 1 sur 3. ما ننساش ردوا بالكم راه فما برشا تلامذة برشا تلامذة يقعدوا لاهين في الكا والال وينساو اللي فما une autre valeur بحذاهم ينساوها على غالب ينساو. donc faites attention ردوا بالكم لا تغلطوا. L 2 tiers et L 1 tiers égale الحمد لله هنا وصلنا K 2 زل. هذا هو التي ام اس تي نتاعنا. هذاك هو التي ام اس تي نتاعنا. ب on avance. ب on avance. ما تنساوش un petit rappel تي ام اس تي شنو هي الفورم نتاعو. تي ام اس تي انت تحب تشوف تبت خدمتك صحيحه ولا لا ما تنساش تي ام اس تي هو الفا سبيتام فوا كا سور ال. alors تكتب juste فما commentaire في الدiscussion. alors تكتب K sur 2L هي بيدها 1 demi fois K sur L. c'est juste l'écriture qui change كاهو هي بيدها. normalement يقعد مسجل اللايف exactement normalement. ok. Allez, نمشي البارتي الأخرى نتاع الكيستيون. déterminer analytiquement l'équilibre du producteur. بلي نلاحظوا في الكيستيون l'équilibre du producteur on ne se limite pas حطوا لك entre parenthèses قال لك طلع لي ال étoile والك étoile والQ étoile والكونتيتي. يعني مش طلع لي تزيد تمشي تبعد من هكاك تمشي ديريكت تحسب لا quantité produite. alors هنا donc باش نعملوا détermination analytique de l'équilibre. تتذكروهم les étapes ولا لي؟ شنو هي أول étape تتذكروا؟ أي. l'étape نتاعنا مدام أول TMST. on pose la problématique exactement le programme de maximisation de la production. alors le programme TMST سي عملناه أما قبله هو le programme لازمك تكتب له de maximisation de la production. اللي تقول il faut maximiser que à partir de la fonction de production interne, il y a deux, pour l'exemple interne, 2 puissance 2 tiers fois L puissance 1 sur 3 et K puissance 2 sur 3 sous la contrainte de coût du voilà, du coût total interne, il y a 60 qui doit être égal à 5L plus 20K. هذا هو.
Alors, normalement, l'étape suivante, نحسب les productivités marginales ونطلع TMST. chose que اللي احنا déjà عملناها في l'étape اللي قبل في البتي juste في أول الكيستيون déjà مخدومة. Alors, bien sûr ماناش نعاودوا نخدموها. نمشيو للإيتاب اللي من بعد اللي هي شنو هي؟ on va poser la condition d'équilibre. يلزمك تكتبها. TMST égale W sur K, W sur Et R. c'est le rapport des prix des deux facteurs, exactement. La condition d'équilibre, le T, c'est une vraiment, يلزمك تكتبها معناتها اللي ما كتبهاش il a été pénalisé عمناول égale W sur R. Alors, le TMST, c'est très simple. نمشي TMST متاعي K égale 2L, W متاعي 5, R égale 20. باش نعمل باش نضرب juste alors باش نضرب هذا في هذا تقعد لي K égale 10L sur 20. K égale 1 demi L. هذا هو la condition d'équilibre متاعي. يلزم الكونتيتي متاع K تكون شطر متاع الكونتيتي متاع L. باهي. اي نور هو البروجرام قبل تي ام اس تي سي جوست يا نور. يا نور تبعنا لي كيستيون خاطر في الكيستيونات في الكيستيون نتاعنا من الاول ما عطانا قال لنا ديتيرميني تي ام اس تي ما طلبش مني لو شوا ايكونوميك ولا لو شوا اوبتيمال نتاع لونتربريز ومن بعد طلبوا عليا بعد طلبوا. Alors, ce qui s'est passé, مثلا عمناول إذا كان l'élève قبل ما يحسب TMST, il a posé le programme de maximisation, ça a été accepté. Ça a été accepté. Mais ahna, on va suivre les étapes, voilà l'ordre qui est exigé par la question. China TMST redemné, on va aller le choix optimal. Ça veut dire quoi le choix optimal? Ça veut dire qu'on cherche à maximiser la quantité produite en tenant compte d'un budget donné et selon les prix des deux facteurs. هذا هو علاش نكتبوها احنا توا. باهي. Allez, بعد ما نطلع علينا les conditions d'équilibre ونخدمها ونحط K en fonction de L, normalement شنو نخدموا احنا توا؟ نمشي نعوضها في الكونتران نتاع الكو هكا ولا لا؟ باهي. alors هما فما زوز طرق واحدة سهلة واحدة un petit peu compliquée. عطوا نعملوهم الاثنين نعملوهم زوز. alors احنا شنو مستنسين نخدموا؟ مستنسين نعملوا نخرجوا ليكواسيون نتاع الكونترانت كو هكا ولا اللي هي K égale moins W sur R fois L plus le coût total sur R. تذكروها ولا لا؟ هنا جوست باش نعوض باش ديما نحط K en fonction de L moins 5 sur 20 L plus 60 sur 20. Je vais simplifier. Je crois que les K égale moins un quart L plus 3. هذا هو. ومن بعد شنو اللي باش يصير؟ باش نعوض الكا هذه باغ سا فالور اللي لقيناها هوني. باش نعملوا توا؟ نعملوا 1 demi L égale moins un quart L plus 3. نجيب ال L الكل بعد في شيرة واحدة. 1 demi L plus 1 quart L égale 3. باش نوحد المقامات وكل الحكايات هذوكم باش نلقى عندي 3 sur 4 L égale 3. L étoile égale قداش؟ 12 sur 3 égale 4. Égale 4. Donc, le K étoile متاعي, puisque أنا عندي الكونديسيون هذه, la proportionnalité ما بين ال K وال L, باش نخدم بها, K étoile égale 1 demi fois 4 égale 2 unités. هذه اللي احنا مستنسين نخدموا بها. طريقة أخرى, peut-être elle est un petit peu plus simple. Alors, ناخذ الكو توتال, نحط قدامي l'équation متاعي, 5L plus 20K. ou tout simplement باش نجي نعاود نكتب الكو توتال, نخلي 5L على روحها بلس ال 20. فوالا الكا نعوضها بهذيا, نعوضها بهذيك. alors باش نكتب 20 فوا ال
بالله تدوز في الإيتوال كيفاش ممكنها تدوز 3 fois 4 sur 3. إيه. B. Alors, هنا شو قاعد يولي لي 5L plus 10L. ما ننساش اللي coût total c'est 60. OK. Alors, يعني 60 égale 15L. L étoile, هي 60 sur 15, ça fait 4 unités. K étoile, هي 1 demi fois 4 égale 2 unités. Donc, vous avez le choix. تخدم بهذه ولا تخدم الأخرى. راهي نفس الطريقة. معناتها وزوز elles sont acceptées في الباك bien sûr. B. Je قاعد لي أنا توا اللي باش نكمل الخدمة الكل. Il faut chercher la quantité de K, la quantité Q plutôt, quantité produite. سامحوني juste باش نزيد ورقة. Voilà. B. Alors, le Q étoile, tout simplement, باش ناخذ l'équation, la fonction de production وباش نعوض بالبانيer optimal اللي أنا لقيته متاع les facteurs. Alors, égale 2 puissance 2 tiers fois L اللي احنا لقيناها bien sûr égale à 4 1 tiers fois 2 tiers. Alors نجم direct بالcalculatrice وإلا نفتتوها شوية خاطر هي ظاهرة سهلة. égale 2 tiers fois 2 1 tiers fois 2 أخرى 1 tiers fois 2 tiers égale 2 fois 2. Donc Q étoile متاعنا égale 4 unités. OK? 4 unités. صعيبة؟ مش صعيبة؟ أي الميثود الثانية سهلة يا بهاء ريت. الميثود الثانية سهلة. B. La dernière question, question 3. Vérifiez que la phrase soulignée dans le texte est vraie pour l'entreprise ONS. Quel sera alors le nouveau coût total de production, sachant que les prix des facteurs de production demeurent inchangés? Alors, هنا رجعني لك البتي تكست qui accompagne le graphique. نمشي نشوف نعاود نقراك الفراز soulignée et en gras. قال لك dans le cas d'un doublement du panier d'input, le produit doit alors doubler. هنا كنقولوا le produit يعني la quantité produite راهو. يعني شنو il a posé une problématique هنا. شنو البروبليماتيك؟ On doit vérifier. Il faut vérifier. هنا ça احنا في question 3. Qu'est-ce qu'on doit vérifier? Est-ce que وقت اللي نعملوا doublement du panier d'input يعني les quantités نتاع les deux facteurs on les double, ça veut dire fois 2 multiplié par 2. Est-ce que في الاخر يصير لي un doublement de la quantité produite صحيحة ولا لا؟ اوكي دونك حسب رايكم كيفاش باش نخدموها هذايا؟ حسب رايكم. Exactement, يا محمد Aid. Il faut le prouver avec un petit calcul, tout simplement. ها يا جماعة. عليه جيتوا في هذه وحتى حد ما كلمني عليه. نضرب les quantités في البانيه fois 2. Exactement. ومن بعد نمشيوش نعملوا نشوف بيهم. معناها البرودوي est-il doublé ou non. Exactement. Alors, أنا تو باش نعطيكم نعملوا طريقة سامبل معناتها لا لوجيك شنو تقول معناتها نورمالمون شو تقول لك سامحني ما شفتش اسمك إيمان. تو كنت معايا. أنا مادام كنت نتكلم. شمسي أو أليج في بالي الميكرو متاعك محلولة. باهي أوكي. باهي. Alors normalement شنو نعمل مثلا أنا عندي L étoile L prime étoile سامحني L prime étoile قداش تولي القيمة متاعها 4 fois 2 égale 8. اوكي والك prime étoile باش تولي 2 fois 2 égale 4. نمشي توا نحسب الكونتيتي نمشي نعمل الكونتيتي tout simplement les quantités هذوما نعوضهم normalement شو نلقى الريزولتا نتاع الكونتيتي
إذا كان هي الكيو إيتوال 4 نورمالمون زبدة العثمانية. لازم نلقاها 8 exactement. تلقاها Alors, exactement. Q étoile prime égale 2 tiers fois 8 1 tiers fois 4 2 tiers, bien sûr. B. كيف نفتفتوها حتى هي direct normalement نقولوا لي قداش تلقاوها. Oui, vrai égale 8. OK. Égale, oui. allez, exactement. Fois 2 1 tiers fois 4 1 tiers fois 4 2 tiers égale 2 fois 4 égale 8 unités. Donc, je oui, la phrase soulignée et vérifiée. Donc, la phrase soulignée et vérifiée. B. عملوا هما une autre méthode في الcorrection نتاع الباك. alors باش نعطيه لكم توا. alors شنو عملوا حسبوا جاو باش يحسبوا الكيو ايتوال قال لك tout simplement l'élève شنو يعمل ذيك 2 puissance 2 fois puissance 2 tiers تقعد bien sûr ما مسوهاش mais puisqu'il va doubler les quantités ما يعوضش direct ما يعملش le résultat نتاع ال L ou le K non juste يكتب هنا 2 fois L 1 tiers ou 2 fois K 2 tiers يكتبها هكاك tout simplement ومن بعد شنو نلقاو égal 2 tiers هذيك ما ديما قاعدة بحذانا fois 2 1 tiers fois L 1 tiers fois 2 tiers fois K 2 tiers. Donc, شنو نلقاو عندنا؟ نلقاو هذه L 1 tiers وهذه K 2 tiers و2 tiers هذيك كيما في الكو القديمة جوست هنا شنو نزيدوهم 2 1 tiers و 2 tiers هي égal 2 هاو شنو معناتها لو ريزولتا اللي يخلطوه ça veut dire égal 2 fois Q étoile اللي احنا مرة فاتت قبيلة بركة حسبناها. Donc, la phrase, elle est vérifiée. Il suffit de faire ça. Et tu directement le résultat. Donc, il suffisait que l'élève le doublement de les quantités, juste il y a 2 L et 2 K, où il y a 2 fois Q. Donc, et la phrase, elle est vérifiée. Mais ça, bien sûr, le coût total, dans ce cas, coût total prime, égale 5 fois 2L plus 20 fois 2K égale 2 fois 5L plus 20K, 2 en facteur, pour montrer que le coût total va être doublé, égale 2 fois coût total, égale 2 fois 60, égale 120 unités monétaires. يحب يقول إذا كان quantité معناتها أنت عندك un panier optimal ولا un choix optimal du producteur. Il suffit que تزيد في الquantité نتاع البانيه هذاك d'une proportion مثلا دوبلهم ولا تضرب فوا 3 ولا تضرب فوا 5 ولا تضرب فوا 3 كار ولا تضرب فوا 5 demi. La proportion هذيك حتى الquantité باش تبدل بها معناتها مثلا إذا أنت tu as triplé les quantités نتاع les deux facteurs راهي حتى la quantité produite va être triplée ou le coût total va être triplé. يعني le coût total ou la quantité vont suivre dans la même proportion. هذا هو اللي يلزمك أنت تفهمه من الخدمة نتاع البرودكتور. ب اوكي ان شاء الله تكونوا استفدتوا من السيونس نتاعنا نتاع اليوم. ديما نذكركم اللي رانا دون لو كادر نتاع البروموسيون نتاع لوفر نتاعنا شاكب على الباك راهي ريفيزيون تبدا من توا ونحبكم تكونوا معنا في الريفيزيون. باش نبداوها من توا هنا قاعدين نعملوا في شويه في وسط البلاتفورم نعملوا شويه في ريفيزيون ما بين تريمستر 1 و 2 اللي قريناه نحاولوا نوصلوا لقريناه الكل وبعد on va poursuivre مع التيم 4 وقبل الباك بلان باش نكونوا عملنا ريفيزيون جينيرال للتيم 4 باش نكونوا حاضرين للباك بلان
ومن بعد et on va terminer بالريفيزيون في les trois thèmes اللي يقعدوا في les séances متاع l'économie. إن شاء الله تكونوا باش تستفادوا معنا في الأوفر مدام هذايا. بالله هي كان فما دي زيكزارسيس صعب معناها في التيم هذا أنا هو تيم تاع الكونسوماتور والبرودكتور. تحبوا des exercices صعاب؟ اي باهي أوكي باهي إن شاء الله إن شاء الله. باهي فماش كيستيون بلاي سؤال. أوكي محمد محمد باش نحلك الميكرو. باهي دقيقة يا محمد. أي خير كي حطيت الماء. وي محمد. سلام مدام. سلام بابا قولي. بلي مدام كان زيد تفسر لي signification économique de point C. باهي le point C هو il représente un choix optimal هكا ولا ليه؟ اي مدام. باهي وشنو أنت تعرف عليه le choix optimal du producteur؟ شنو نعرفوا عليه؟ ولا l'équilibre du producteur؟ شنو نعرفوا عليه؟ équilibre معناها مدام. أي نقولوا choix optimal ولا l'optimum ولا l'équilibre du producteur c'est نفس الحكاية. اي مدام. باهي أي قل لي محمد تعرفش عليه حكاية؟ شكون ينجم يجاوب محمد؟ ولا l'équilibre du producteur. Le choix optimal, ça veut dire le producteur يختار une combinaison de facteurs. Combinaison productive. وانت عندك قداش من facteur محمد؟ مو deux. Travail. travail au capital. برافو عليك. وانت تعرف اللي le producteur لازم يستعمل il doit combiner يعني يستعمل quantité نتاع travail و quantité de capital. Sauf que برافو عليك يتسميو les ressources نتاعو هذاك. اي. اوكي؟ باهي. جاوبوا معناتها. لحظة بركة يا حازم لحظة بركة عش ولدي. باهي هذوكم يتسميو لي ريسورس نتاعو. سوف كل المشكل وين؟ المشكل اللي هو il ne peut pas utiliser de manière illimitée les quantités de facteurs travail ou capital. علاش؟ ما ينجمش يستعمل عدد الخدامة كيما هو يحب وما ينجمش يخدم ماكينات كيف ما هو يحب. شو المشكل علاش؟ شو اللي يخليه ما عندوش الحرية ذي يا محمد؟ محمد معايا ما؟ اي مدام معاك. اي علاش ما عندوش الحرية ذي؟ على خاطر عنده عنده اي ليميت. عنده ليميت. اكزاكتومون. شنو هي هالليميت هي؟ sous forme de quoi? C'est une limite, c'est une contrainte budgétaire. عنده budget maximal اللي ما ينجمش يفوتو de manière ما ينجمش يخدم عدد خدامة كيما يحب. الخدام عنده كلفته عنده الكو نتاعو والماكينة زادة عندها الكلفة. وهو لوبجيكتيف نتاعو شنو هو محمد فينالمون؟ هو مشكلته قداش يلزمو ينتج باش يربح لو ماكسيموم فلوس باش يربح يكون لو ماكسيموم دو بروفي. دونك قداش لا كونتيتي ماكسيمال اللي ينجم ينتجها ساشون كو عنده كونترانت بودجيتير تحكم فيه. هذا هو لو شوا ايكونوميك. لو شوا ايكونوميك شنو هي لا كومبينيزون اللي تعطيني الكمية نتاع الترافاي وكمية نتاع الكابيتال de telle manière نكون je respecte totalement البودجي نتاعي وبها هي حسب الفونكسيون دو برودكسيون نتاعي بها هي نخلط لو توب نتاع الكونتيتي برودويت باش انا نضمن لو توب نتاع البروفي نتاعي. هذا هو ليكسبليكاسيون نتاع الشوا ايكونوميك. حازم اعطيني ديفينيسيون نتاعو شوا خلي نكتبها توا في اخر الحصه. Madame, la combinaison qui respecte sa contrainte de production et maximise son niveau de production. C'est la combinaison productive qui عاود لي حاجة qui respecte قلت لي qui respecte Oui. Sa contrainte. qui respecte ok sa contrainte de coût
et maximise sa production. هكا موافقين يا جماعة؟ أنا موافقة ما عنديش مشكل معاها. C'est la combinaison productive qui respecte sa contrainte de coût et maximise sa production. هذوما زوز en même temps. يعني elle respecte les deux contraintes اللي عنده حسب الفونكسيون de production قداش ينجم يصنع au maximum et selon le budget اللي عنده. Voilà, يعطيكم الصحة. باهي هكا نكونوا كملنا الحصة متاعنا اليوم. إن شاء الله تكونوا استفدتوا avec la petite révision متاع البروغرام متاع البرودكتور le thème 2. Bien sûr ماهيش complète mais on s'est basé sur الخدمة اللي طالبونا عليها في l'examen مدام تاع البرينسيبال باك عام ناول. وي قول لي لاي. مدام بلاش ما نرجع نعملوا في الشوا في التيم 3 على الكرواسونس انتونسيف. باهي لا فما حتى مشكل ان شاء الله ان ميرسي. شاء الله. باهي ما تنساوش نورمالمون l'enregistrement نتاع الديريكت باش يقعد et donc vous pouvez partager في الباج فيسبوك مع اصحابكم ولا في لي جروب نتاعكم باش يستفادوا معنا. وما تنساوش لوفر نتاع شكب على الباك واي سؤال على اللوفر ولا على البيريود دو ريفيزيون on est prêt باش l'équipe نتاع تقي اكاديمي تجاوب على toutes les questions que vous pouvez poser, toutes les interrogations نتاعكم. ان شاء الله تكونوا استفدتوا مرة أخرى. ميرسي بوكو وإن شاء الله à la prochaine. يعطيكم ميرسي الصحة. مدام عايشك على ميرسي خير. بوكو.